ابتعدوا! هنكسر الزجاج، حذاري! صور لا تقرب! امسكوا الباب، امسكوا الباب! سيارتي! يضربونها يا رب! شوف كيف قفز! الشرطة جاية! Deus! Cavalo! Olha a vitrine, olha a vitrine! Caramba, que loucura! يا ساتر! خيل! امشي! بسرعة! والدي! يا جماعة سدوا الباب! حذر! يا الله! شوف يا ربي! ادخلوا جوا! ادخلوا! الحصان داخل المحل! ارجع! يا ناس ركبوا! شوف الشرطة جاية! لا توقف! امشي! يا ساتر! خيول! شوف السيارة! يا الله انهم يقفزون فوقها! خربوا المحل! امشوا! انتبه يا ولد! شوفوا كيف يدمرون! استغفر الله العظيم! Caraca, cavalo. Sai! Meu Deus, olha isso. Eles estão pulando nos carros! Que isso, velho? Tá destruindo tudo. Fecha a loja!